Salam alaikum wa barakatuh. Dans cette séance, on va entamer un exercice concernant la résistance électrique ou bien la loi d'Ohm. D'après le graphique ci-contre qui donne la caractéristique d'un dipôle. هذه كتسمى la caractéristique d'un dipôle وكنقولوها بالعربية مميزة الموصل. إذا هنا بالنسبة للشكل عاطينو لينا عاطينا هنا ليشيل. إذا ليشيل هنا عطاونا 2 فولت يعني كل مربع يعني 1 سنتيمتر في 2 فولت وعطاونا 1 سنتيمتر في 20 ملي أمبير. بون السؤال الأول déterminer graphiquement la tension aux bornes. إذا كيقلبو على la tension I aux bornes de cette dipôle lorsqu'il est traversé par un courant de 20 ملي أمبير. إذا هنا بغينا لا طونسيون إذا غنمشيو نقلبو على 20 ملي أمبير. فين هي؟ هنا عطاونا 20 ملي أمبير هي 1 سنتيمتر يعني هنا هي 20 ملي أمبير. غنديرو une projection orthogonale. إذا عطاتنا لا طونسيون هنا وهاد لا طونسيون هنا هي 2 فولت selon l'échelle. إذا هاد البوان هي غنسموها البوان أ. إذا هذا هو جواب ديال السؤال الأول. دونك بالنسبة للسؤال الأول بعد عطاونا إي تيغال 20 أمبير دونك إي تيغال 2 فولت. إذا عطاتنا هاد أ اللي قلت لكم غنحتاجوها من بعد نحتاجو لهاد البوان أ عندها 20 ملي أمبير يعني نقسمو على 1000 تعطينا 0.02 أمبير وعندها 2 فولت. ها البوان غنشوفو دوزيامون. بالنسبة للدوزيام كيسيون ديتيرمين غرافيكمون لانتونسيتي دي كورون يعني l'intensité du courant يعني كنقلبو على إي يعني شدة التيار كتغافيرس لو ديبول لوrsqu'il on applique une tension de 8 فولت. بعد كتكون عندنا لا طونسيون 8 فولت. إذا 8 فولت غنبداو نقلبو عليها 2 فولت 4 فولت 6 فولت وهنا 8 فولت. إذا هادي هي 8 فولت غنديرو اون بروجيكسيون أورتوغونال بحال هكا ونهوزو بحال هكا عطاتني هاد البوان هادي. إذا هنا عندنا 20 هنا عندنا 40 هنا 60 هنا 80 ملي أمبير. إذا هاد البوان بي غنسموها بي من بعد نقول لكم اش اختارينا هاد البوان. إذا الجواب هو 80 ملي أمبير. إذا بالنسبة للسؤال الثاني عطاونا 8 فولت لقينا أن إي كتساوي 80 ملي أمبير. إذا البوان بي عندها 80 ملي أمبير هي 0.08 نقسمو على 1000 إذا أمبير وفيها 8 فولت. إذا هو الجواب ديال السؤال الثاني. بالنسبة للسؤال الثالث quelle est la nature des dipôles étudiés. إذا لا ناتور دي ديبول سي ان ديبول أوميك ها هو كتلاحظوه حيت عندنا لا كاركتيرستيك إيتين دغوات كي باس باغ لوريجين. هادشي اللي غنكتبو. دونك لو ديبول إيتيديي est un dipôle ohmique موصل أومي ou bien نقدرو نديرو une résistance. Car la caractéristique du dipôle est une droite qui passe par l'origine du repère. L'origine du repère هو بعد كيكون بحال هكا. إذا هذا هو l'origine شتو une droite بحال. إذا نشوفو لا كاتريام كيسيون. إذا la quatrième question détermine la valeur de la résistance R. إذا بغينا R غنحتاجو لهاد البوان أ و بي. الإحداثيات ديالهم راه حنا كتبناهم ندوزو ورقة الإنجاز. إذا بالنسبة ل R
إذا نحتاج نقولو R هي I2 moins I1 sur I2 moins I1 I2 إذا غنعتبرو هادي هي I2 وهادي هي I2 وهادي هي I1 وهادي هي I1 إذا I2 هي 8 فولت moins I1 هي 2 فولت sur I2 هي 0,08 moins I1 هي 0,02 أدخل لنا 6 فولت sur 0,06 أمبير. إذا غنلقاو R إيكيغال غنحاولو نقسموها غتوصلنا 100 فولت sur أمبير وكنعرفو أن الفولت sur أمبير هو الأوم. Donc R est égal à 100 ohms. Voilà pour cet exercice. Allez, à une autre séance.